Il radio zirguate. کرونا وائرس نشانی چیاں اوشیا چا ما چون رکت کنی جان سلامتی میں آنستمانی ادارہ ردا پپانی مزنے نادروائی دیو کے وائرس کیشی بندا چا چینہ بتگا نو دنیا سی او اشت ملکان شنگ بتا چینہ ای وحدہ چا کرونا وائرس 2700 مردم بیران بتا و ابتا دو اشت ہزارہ چا گیش چریشیا متاثر بتگا ای وائرس پاکستان و ایشیا ہمسائے کے ملکان سر بتا پاکستان تنگا ایشیا دو کیس دیمات کا بلے ایران و افغانستان آگو آواریں سرحد آبید میانستمانی بالی پٹ جزاں ایئرپورٹانی سرائے اسکریننگ گیش کنک بتگ کرونا وائرس نشانی چیاں یہ چناہا تپا چا بندات بھی ایشیا پد خوش کلگ دا یک کپتگیا چا پد کرونا گورجت کے نادروہا پس سا زور گران بھی لاتی مردمانی سا زور کے جیڑا امیچو گیش بھی کہ آن نادرو جاہا روک کپی یاد بھی بھی کہ اے انفیکشن آ لمپوش کو چشک نشانی باز کم ماں میں آنستمانی جان سلامتی ادارہ ردا اے انفیکشن گرگا بغیر دانکش یہ نشانی ظاہر بوا گے واد چاردہ روچاں کہ اے میانہ کرونا اے آماچے نادروہ پجا رکھ بھی بلے بازیں پٹو پولکارانی گوشگیں کہ اے بیس تو چار روچا ہوں بیتکاں لاتی چینی سائنسدانانی آیا لیں کہ لاتے مردوں میں تہا اے وائرس نشانی پدر بے گا پیسر ہم آ اے انفیکشن ہے شنگ کنگے سبب جوڑ بیت کنا کرونا وائرس پا جانے واسطہ چنچو اتریں ای وائرس چھ اثر مند بتگیں چلو 4000 نادروہانی ڈیٹا جائزہ زورگا چھ پد جان سلامتی میانستمانی ادارہ گوشگیں کہ 81% مردمانی تہا اشیا کسان کسانے نشانی ظاہر بیتگا 14% مردوں میں تہا بلائیں نشانی ظاہر بتگا وعدے کے 5% مردوں سک باز نادروہ بتگا یہ بیماری کی ایشیا کوڈ 19 نام دیکھ بتا چریشیا چا مرو کے مردمانی کے ساس یکا چا 2% بتک بلے یہ سابانی سرا بیسا کنگ نبی ہزارانی کچا مردمانی علاج انگت برجمیں بیتکنت کے شانی تہا لاتے چا زندگیا زبہر بیوی ہمیں واسطہ مردمانی میرے گے کے ساس گیشوں بتکاں بلے یہ ہوں انگت تچک نئے کہ کسان کسانے نشانی ظاہر بوگو گئیں کیس چن چکا کہ انگت رپورٹ کنگ نہ بیتگا یہ صورتہ مرگے کساس کم ہوں بیتگا اموک سال یک عرب مردم انفلوینزا آماچ باں و دلک کو 90,000 دن 5,000 مردم بیران باں لمپش کے زور اموک سال بدل بھی آیا کرونا وائرس علاج بیتگا تنگا ایشیا علاج بنک کی وڑو پیمان کو کنک بے گائیں نادروائے جسمہ فعال کنک سازورگا کمک کنک داما وحدہ کے آئیے مدافعتی نظام اے وائرسا گو میڑے کے قابل بھی بھی بلے اے وائرس آترا ویکسین جوڑ کنگے کار تیزیا گو بوا گائیں اومی تمیشیں کہ داں اس سال گھڑ سرا اے دوائے انسانانی سرا چکا سک بندات کنک بھی اسپتالہ نے تہا وائرس علاپہ پیسرا چاستیں دوائیانی کارمرس کنک بندات بھتگ داں کے چارک بھی بھی کہ دوانی ای بیماری سرا اثر بیت کینا ای وائرسا چھے ماواتا چون رکھیں تکنے واتی دستان اچھے سابونی آگوں بشو دیں کہ وائرسا کشت کن او کل لگے وحدہ واتی دپو دیما آگوں کاغدی دزمالاں بگے رہیں آئیا چھے پد زود تا زود واتی دستان بشو دیں تاں کہ وائرس شنگ مبی اما چیز کے شما زانت کے چرائی جراسیم پیدا کما آہاں دست مجن ہے پرچہ کے چریشیا ای بیماری شنگ بوت کا ای وڑے مردمانی نزی کا مبے کہ کلگایاں چشگایاں یا کہ تپیگاں اشانی دپا چا وائرس وارے آپانی پیٹ درت کھنا کہ گواتے تہا آوار با ای وڑے مردما چا کما چا کم یک میٹری بزاں کے سی فٹے پاسلہ بیدارے اگر کسی سما بوت کیا نا جوڑیں اڑا ڈنو درا مروت او گیسا بی بی او اگر تپو کولک بی بی یا کہ سا زورگا پریشانی بی بی بڑا زود ڈاکٹران کو نزدیکی بے کنے کرونا وائرس چنچو تیزیا گو شنگ بوانے ہمک روچ ہزارانی کچا نو کے کیس دیما پیدا گا بلے تجزیہ کارانی گوشگیں کہ سرکاری حساب و کتاباں چے اشیا کچ 10% گیش بوت کا ای وائرس تنگتا جنوبی کوریا اٹلی و ایرانا شنگ بوتا
और चरिशिया पद गुमा नमीबी के आलमी वबाए जोड़ भी कुजाम हम इन्फेक्शन हमा वहदा आलमी वबा को शक भी वहदे किया दुनिया जुदा जुदाएँ बहरा शेंग भी और मजने अतरा जोड़ भी जहाँ सलामती मियाँ उस्तमानी अदारा गुशगें कि आ ये हिसाब व किताब बाबता फ़िक्रमंद दें आसकर अमा केसानी बाबता क्या आनी सियादी च चीन आए अदारा गुशगें कि वायरस अस्त हुआ के गुमान रोज पर रोज गेश पुआन जिमिस्तान मौसमा सर्दी और लिम्पुश के सवाबा चा एक गीश्तर तेजिया गो शेंग भी गुमान है कि मौसम तहा बदली ई वबाए दार के वास्ता कुमक की भी भले कोरोना वायरस वड़े एक वायरस मिडल ईस्ट रेस्पायरेटरी सिंड्रम गर्मागा सऊदी अरबा के हमें वास्ता ई गप्पे एच गारंटी ने कि गर्मा गई वायरस दाश्त कर ये वायरस बिंदा चूनी होता ये वायरस जिंद वत नोक नहीं बल्कि बस इंसाना नहीं तहा नोकें ये च यक मखलूकिया दूमी मखलूक तहा तक बाज बिंदा थी केस चीन तहा वहाँ ने अच्छे बाजारिया को जोड़े न गुत्ता के उदा जानवरानी गोश्त रस्तगत चीन तहा बाजे मर्दम जानवरा च बाज नजीकन पमिशका ये वायरस इंसाना नहीं तहा अतकन और मजन आबादें शाहरानी तो का ये बीमारी आसानिया को शिंग गुतका सार से नामे नादरवाही हों चा कोरोना वायरस शुरू बुतगा ई शब चरा चा दरद व इंसाना नहीं था अत को सरबू सार से वबाया साल 2002 वादा चीन तहा अब से दो हफ्ता तो चार मर्दम कुश्त वादे के अश्तजारा चा गेश चरीशिया असरमंद बुतता अनुगे वायरस कोरोना है अफतुमी तहरें व अंगत इशिया तहा एच वड़े बदली गिंदग न बुतता भले वादे के जावर शरबा गुड़ा साइंसदान इशिया चारन तो टप्पा सन परिशिया गेरोदारे आतेरा नूकें तोजील साजन।